تحفظ دا سنگ دا مش مونا دا مت گڑا دو تاریخ نو انتظار کرتا او دے میز میز میں شوکس ننی تو ہرے اونا مہمان بننگ نا ننی بھی ہرے ہے شوکس بندہ خطرہ جیسا ہنوں کا جنرل الیکشن پولنگ اخ عملہ اوٹی مرو صرف بلوچستان کی الیکشن منی گٹی اللہ پورا پاکستان کی الیکشن منی گٹی عملہ نہ کمی اللہ ہر ضلع کی صوبائی اسمبلی کسو قومی اسمبلی کسو اور الیکشن منی گیٹ یسو ہچ کمی سلو دا ڈپٹی کمشنر پہ استان اس سڑی کرینے کی ہو دے ٹاؤٹ پر ٹاؤٹی چاہت دلال پر اور غلطی کرے نی دلال سفر نی مہا دلال ہمو بندہ تھی نی تعینات کیس کہ وہ حریف ہر مد مقابل سلو کے اونا دوتی سے اونا چوٹا تھی افیر نی ڈپٹی کمشنر ہرا دے انداری بسوس نا موجودی دا خوددار شہر نا امن و امان توا بسنی ہر دے موسیقلہ کھلیں گے بندہ کھلیں گے دما کا داڑی مارے رہا نا باموس نا شیرا نی افتا فکر رہا نی او نا آئی ایس آئی نا جنرل بمبو جو نے بات مزدوری کے دس فوٹ کا تو نہیں تھا ممکنہ دادے کامیاب کر کے پھیر رہا ہے ایل اف کل اساس سیٹ اس سے سن رہے ہیں انوار الحق کے سینیٹر کر رہے ہیں سرفراز بکتی ہے ایم پی اے کر رہے ہیں وزیر کر رہے ہیں باز آتی یتیم آتی کر رہے ہیں نمہ اساس سیٹ اس سے سن رہے ہیں نمتا کہا سن رہے ہیں دا سیٹی جو رہے ہیں دادی اونا باو دنی کتو دا مر نمی سیٹ جو ہی تو انوار کا کڑا بس سینیٹر کا بود مخصوص نشست سے بود مخصوص سیرا کسی نمی سیٹ تک مر اسے خواتین تا مر برکس شاہ بود تو کس اعتراض کرو اسے اقلیت نہ مری داڑے ہندو برادری نے ناس تو لوگو کرپالا تو لوگو بابت نا برادری تھی البو تا موسی مستید بو وہ بے ضروری ہے دا صاحب اس خبر اس بسنے دا نائلی اس چار گریڈ نا ملازم ہیں نی کیسے پریزائیڈنگ آفیسر کی اس جے این ٹی ٹیچر اس ہمو کتے نا اسکول نا ہمو کلاس سے سنبھالیں گپک اس کلاس روم اٹھی اس جماعت میں اگر چھونا مرو پنجاب مرو سد مرو اوفتی کو سنبھالیں گپک نی اس بولیں کہ اوڑے ہزارہ ووٹا کو او نا حوالہ کی اس نوہ بدنی ہے تین نوہ واقفون ننے دارے شوق اللہ دارے بنے بنے دا دے پانس دے مست پانی گی ٹیون ہر بندہ گیا تیر ننے ایچو اعتراض صاف ضرور رفت بلوچستان نیشنل پارٹی نام در دا خوزارے ٹی ہزارہ سرکاری ملازم ہم افتان کسے اعتبار ننے ایچو اعتراض صاف لیکن اصل امیدوار نا دس دوسری لوگا تین مہتورے بڑا نن بھی تنا دوتی نمی ہم سلو نیشا پھائی مذاکرات کے نا ان مذاکرات کے کرو اختیار نمی ہم
اختیارات مالک کرے دڑے ادارہ کو چیف سیکٹری نو ہے اختیار او بے وسط دفتر مولا اگر سیٹ پاکستان ان کرے نو فارم 47 ان کرے کھٹارے دڑے تینا خرج ٹی خط کرے ننا پارٹی نو اگر سیٹ آتی دڑے اس بندے اس کے 500 ووٹ اوی کپ او دے نو کرے 6000 ووٹ دے سن اس وقت امیدوار اس کہ تربت نہ خلقہ دی دپک اوفتے او دے کرے 5000 ووٹ دے سن باوت کٹے تربتن ہار تکٹے کوئٹن سالم تکٹے 1000 سیٹ پاکستان نا مقبول ترین سیاسی لیڈر نواز شریف او تما بدبخت او تیرا سیٹے کٹنگ کتو ارارا بلہ سیاسی بندہ او سیٹا تیرا کٹنگ کتو انتے کہ او نما ایجنسی تا کہے بوٹا تی صاف لے او دے کہے تربتن سیٹ کٹو ہندو پورا بلوچستان تھی ہندو نو بندہ ہسنو کہ او اسمبلی تھی ہند گڑاس مرے او نزی خاموش اختیار کر او دونوں بندہ سخوائر اسمبلی تھی دونوں نمائندی بھی سخوائر کہ او خاموش مرے اس سیٹس برداشت مرے دافتا واس من سکر قومی اسمبلی تھی کنی لی تو اس دا چکے 2018 ٹی کے نو مخلوق نے ووٹ کو سے کامیاب کرے رہے اوفتی ہندو بسون کرے نے کیا سٹے سوما سوسون کے کرا ہی تا ای خدا نہ خواستا بنو مرو نے کنا تکری رہے کسے بدرت پاتم ای کسے کرے تتن خدا نہ خواستا ای مخلوق نہ ہیتا تی کرے نوٹ نیاری تا خاندان کھڑی تمو کا مو کھڑی کا تھا ہیتے کرے ان کیسے چھنا کی تے نہ ہوئے یہ ہمو